السلام عليكم مشاهدي الكرام، مرحبا بكم فيديو جديد في لونيتي 6 في لاباج 162. اذا اليوم عاوتاني ان شاء الله الرحمن الرحيم غنكملوا هاد لاباج هادي بليكسيرسيس ديالها زائد لا بويزي. عندنا واحد لا بويزي هنايا. اذا غادي نبداو جو برودوي. اذا complète les mots avec les lettres qui manquent. اذا complète les mots avec les lettres qui manquent. اذا هنا عندنا اذا غنتمموا الكلمات بواسطه الحروف الناقصه. اذا هنا عندنا صور وحنا غنحاولوا نكملوا الكلمات بحروف ناقصه. اذا اش كيبان لينا هنا؟ كيبان لينا تران اللي كنقولوا ليه بالدارجه. اذا هذا سي ان تران اذا هنا غنكتبوا ان تران. اذا سي ان تران. اذا لاحظوا هنا عندنا الشاطئ، عندنا الشمس اكسيتيرا. سي اون بلاج. اذا خصنا هنا بي بلاج. اذا غندوزو للتمرين رقم 2. complète les phrases avec les mots suivants. اذا قال لك اتمم الجمل بواسطه الكلمات التاليه. عندنا بري هي قريب، دون هي داخل، هي في، وتخي هي كثيرا. اذا سليم مونت، سليم يصعد. اذا غنقولوا داخل القطار لو تران، dans le train. اذا هنا غنديروا dans le train. دوزو بي. لا غار، شنو لا غار؟ هي محطة القطار. لا غار اي دو ستاد. اذا اش غتكون؟ ستاد هو الملعب. اذا محطة القطار والملعب. اذا غتكون بخي يعني قريبة. بخي دو ستاد. سي لا فيل اي. اذا المدينة هنا دايرين ملوثة. اذا اش غتكون؟ كثيرا، ملوثة كثيرا. تري بوليي. ليلى فان. ليلى ذاهبة إلى البحر. إذا إلى اش غادي نديرو ليها؟ لا بلاج. اذا غندوزو للتمرين رقم 3. اذا التمرين رقم 3 كيقولوا لنا اكري. اذا هادو غنعاودو نكتبوهم فقط هنايا. اذا فواياجي لو تران. اذا نحاولوا نكتبوهم فواياجي. هنا لو تران. ندوزو التمرين رقم 4. لي فراز. قالك اقرا الجمل اغامي لي وضعهم دون لوردر في الترتيب اون لي نيميرو طون ونرقموهم. اذا قالك هنا عندنا واحد الجمل غادي نديروهم، نرتبوهم ونرتبوهم بالارقام 1 حتى 3. بوي ريكوبي. اذا من بعد غنعاودو ننقلو اون فراز اتون شوا. غتنقل الجمله اللي عجبتك فيهم غتنقلها هنايا. اذا غنحاولوا اننا نقراهم ونرتبوهم. سليم et sa maman vont partir en voyage. قالك سليم وماماه vont partir ذاهبون en voyage في سفر. سليم وماماه غاديين في السفر. et sont à la gare. هم في محطة القطار. ils prennent un taxi pour aller à la gare. أخذوا سيارة للذهاب للمحطة. إذا في نظركم فين هي الأولى؟ إذا باينة هذه الأولى، هما بغاو يسافروا. الثانية شنو؟ واش هما كاينين في لاكار في المحطة ولا شدوا الطاكسي المحطة؟ إذا شدوا الطاكسي المحطة هي الثانية، والأخيرة هي هذه. إذا هذا هو الترتيب ديالهم. إذا نعاود قراءة مع الترتيب. سليم et sa maman vont partir en voyage. Elles prennent un taxi pour aller à la gare et sont à la gare. اذا نختار وحده في هادو. اذا نكتب انا هذه اللي صغيره هنايا، نتوما اختاروا اي وحده وكتبوها. ils sont à la gare. بوان. دائما فاش كنساليو واحد لاحظت واحد الفراز سهله ولا بسيطه ولا غير جمله عاديه كنديروا لها بوان في الاخر. مزيان. بالنسبه لا ديكتي كيديروا الاستاذ داخل الفصل. اذا ما يمكنش لي انني ندير لا ديكتي. اذا غندوزو لا بويزي. اذا هذه هي لا بويزي. اذا غادي نحاول انني نقرا قراءه اولى عاديه ومن بعد غنحاول نشرحها. جو دي ان بويزي.
Le voyageur. Le voyageur rêveur, il ne dort pas. Il fait des cauchemars. Il ne dort pas. Il pense à l'heure du départ. Il ne s'arrête pas. Il fait du tour. Il ne s'arrête pas. Il pense à l'heure du retour. Pauvre voyageur qui ne dort pas. Pauvre voyageur qui fait des tours. Ce n'est pas qu'un rêve sans aller ni retour. إذا نكتبها وإنادي. إذا نحاول عاوتاني نقراها دابا الآن مع الشرح. لو فواياجور، إذا شنو هو لو فواياجور؟ لو فواياجور هو المسافر. المسافر إذا لاحظوا هنا في الصورة راه باين أنه واش مسافر. هذا لاكار، إذا المحطة وهاز الباليزة ديالو اكسيتيرا، باين أنه باغي يسافر. لو فواياجور إذا هو المسافر. لو فواياجور ريفور إذا المسافر الحالم ولا اللي كيحلم. دابا هاد المسافر غير كيحلم، دابا هو مازال ما سافرش غير كيحلم. لو فواياجور ريفور. Il ne dort pas. لا يأتيه النوم، ما جاهش النعاس. Elle fait des cauchemars، وجاوه الكوابيس، كيجيوه الكوابيس. Elle ne dort pas، لا ينام. Il pense à l'heure du départ، كيفكر في الساعة اللي غادي ينطلق فيها، إذا غيسافر فيها كيفكر فيها. Il ne s'arrête pas، يعني لا يتوقف عن التفكير. Elle fait des tours، يعني راسو كيدور في الأفكار ديال السفر. Il ne s'arrête pas، لا يتوقف. شنو لا يتوقف؟ مخو ما كيتوقفش عن التفكير في السفر. Elle pense à l'heure du retour، كيفكر في الوقت او في الساعه اللي غيرجع، شنو خصو يجيب معاه، شنو غادي سميتو، شنو. اذا هادو كاملين كيدوروا حول السفر. pauvre voyageur، المسافر المسكين. qui ne dort pas، اللي ما كينعش، لا ينام ابدا. pauvre voyageur، مسافر مسكين. qui fait des tours، افكاره تدور في راسه. ce n'est qu'un rêve، هذه فقط أحلام. sans aller ni retour، بدون ذهاب أو إياب، يعني بلا ذهاب بلا رجوع. إذا هادشي فقط هو هذا المسافر المسكين غير كيحلم، غير يعني هادشي غير فاش فاق يفيق على أنه غير كيحلم، ما مشى ما جا. إذا نحاول أنني نقراها الآن بشوية بشوية. لو voyageur. Le voyageur rêveur. Il ne dort pas. Il fait des cauchemars. Il ne dort pas. Il pense à l'heure du départ. Il ne s'arrête pas. كنعتذر على هذا الإزعاج. Il ne s'arrête pas. Il fait des tours. Il ne s'arrête pas. Il pense à l'heure du retour. Pauvre voyageur qui ne dort pas. Pauvre voyageur qui fait des tours. Ce n'est qu'un rêve sans aller ni retour. إذا هذا فيما يخص جو دي إن بويزي. شكرا على تتبعكم. هذا بخصوص صفحة 162 انتهى.